ٿورا ويڻا ڏي. وڏا السلام عليڪم ميرا. چڱو اچ نه. بابا خير. وڏيرو يا بجي. اڇا. خير آ، خوشي. خير خير. هڪڙي دانهن توهان ڏانهن کڻي آيو آهيان. ها بابا ٻڌاء. ڪڏهن آئون ويس ڪلهه نماز پڙهڻ، منهنجي اتان چيپل چوري ٿي. ڪهڙي نماز؟ اهو جمعي جي. جمعي جي. وري ڪري وڏيرا جڏهن نماز تي وڃان منهنجي چيپل چوري، وري ڏسان ته هن وٽ پئي. هيء هيء. نه هيء ته ڪونهي، لڪائي اچي. تون ڪيئن ٿو چئين هن کان يار؟ لڪائي اچي. وڏيرا هن کي ته مات ڪرايان. يار آئون ته لازمي پڇندس نه بابا. وڏيرو ڪير آ؟ وڏيرو ته سائين آ. وڏيرا وڏيرا هي مون تي مڙئي الزام پيو هڻي. مون ڀوتار پيو هڻي نه، ڀوتار پيو هڻي. الزام ڪونهي، چار چڪر منهنجي چيپل چورائي آهي. وڏيرا هن چيپل جو منهن هن منهن ملي ٿو. مهانڊي جي حساب سان ته. چيڪ ڪر چيڪ ڪر. نه مهانڊي جي حساب. لاء لاء ائين سيتو جليبي. وڏيرا هي ڪونهي، هي ڪونهي، ٻيو چيپل کڻي ويو آهي پٺي وارو. ٻيو آ. ها. نه وڏيرا مونکي سال ٿيو آهي هن جو مهانڊو ته توسان ٿو ملي. ها. چيپل اهو ئي آ. نه نه. ها. هي مهانڊو تنهنجي مهانڊي جهڙو آهي، هن جي مهانڊي جهڙو ئي ڪونهي. هن چيپل جي ڳالهه ڪونه ٿو ڪري، هن چار منهنجا ٻيا چورايا آهن، انهي جي ڳالهه ٿو اوهان ڪريان. کي ڪيئن لڳو هي فيصلو؟ اوهين چپلن جو فيصلو هن وٽ کڻي آيا آهيو، ڪو وڏو فيصلو هي ڇا چپلن جو فيصلو ڪرڻ فيصلو چپلن جو آهي تڏهن کڻي آيا آهيون. هن وٽ کڻي آيا آهيو. ڇورا بابا اهو هاڻ فيصلو ڳرو آهي، اهو منهنجي لاء ته ڪجهه ڪونهي، منهنجي ڪمدار لاء ڳرو آهي. ڪهڙو ماڊل ڪيئن معنيٰ ڪيئن هو هڪڙو سمپل مونکي سمجهائي ڀلا آئون ٿورو ذهن ڊوڙايان. معنيٰ ائين سمجهه وڏيري جهڙو سڄو. ڪيئن تو به چري. هن جو مانڊو تنهنجي جهڙو. ها ته اهو ئي ته هو. چپ چپ. جمعي جي ڏينهن کڄو آهي نه تنهنجو. جمعي جي ڏينهن ويا. مونکي ته شڪ هن ماڻهوء ۾ آهي. هن چاهي پهرين منهنجي اڃا ٻه چڪر چيپل کنئي. مسيت پڇينس ڪهڙي مسيت؟ ڪهڙي مسيت ڪهڙي؟ هيء پان واري اسٽا واري. اسٽا واري نه، اسٽا واري پيو ٻڌائي اسٽا واري. اڇا هي مسئلو ڪونهي ايڏو وڏو. آ ته پئسا ڀرائي ڏينس. پئسا پئسا ڀرڻ جهڙو ويچارو ڪونهي يار. نه پوء کنيو جنهن آهي اهو ڀري ڏي. اڙي ائين نه ڪر ويچارو غريب آهي ماڻهو. وڏيرا مون ڪونه کنيو. غريب غريب آهي ويچارو. لڳي ته ڪونه ٿو هي. وڏيرا ڏس نه آئون توکي چڱو مڙس پنهنجو سمجهي تو ڏانهن دانهن فرياد کڻي آيس. ها مونکي يا چيپل وٺرائي ڏي يا پئسا ڏيو. ته پنهنجو آئون فيصلو شروع ڪرڻ کان پهرين اوهان جي خدمت ۾ اجازت هجي ته هڪ شاعر عرض ڪرڻ پسند فرمائي. هر فيصلي کان اڳيان شاعر. شعر اهو آهي ته بادام بادام دادا ڪچا بادام. صحيح صحيح. بادام بادام دادا ڪچا بادام. لالا جي دڪان تي ملي ٿو بادام. واهه واهه. بابا تشريح هيء ته بادام ڪچو هجي يا پڪو هجي ٻئي دماغ لاء فائدي وارا آهن. سو مهرباني ڪري بادام کائو، پنهنجي فيصلا پاڻ ڪريو، اسان جهڙي وڏڙن وٽ اچڻ جي اوهان کي ضرورت ئي ڪونه پوندي. وري آخر ۾ بادام بادام دادا ڪچا بادام. ڳالهه ئي ختم. واهه واهه ڪرو واهه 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 واهه. چپل جو مسئلو اهو. بابا هاڻ چپل جو مسئلو اهو جو ڪمدار جي حوالي ڪريون ٿا سسٽم، جيئن ڪمدار کي سولو لڳي. آئون ٻڌل آهيان اوهان سان. ٻڌل آهين؟ ها. ٻڌل. وڏيرو تون ئي بابا چلي وڏي اجازت ڏني آهي نه. بابا ڪيئن سکندو ٻچو؟ فيصلا ڪندو چپل کپي نه کپي يا نه پوء ماٺ ڪري ويهه. ٻڌ ٻڌ جيڪو مين چپل تنهنجو گهڻي وارو هو پهرين سائين پوائنٽ پوائنٽ ته کڻ نه. سائين چپل مون ورتو هو 450 ۾. 450 ۾ هاڻ ٻه مسلمان وڙهن ٿا سائين. ها بلڪل. هي ته خواري ڪٿي تو ڏٺي 450 ۾ ٻه مسلمان ويا وڙهن. پر هاڻي ڪم به ته اوڙا آهن نه دنيا جا چپل يار کڄو منهنجو اچو هزار تو کنيو آهي چپل. اي بابا مون ڪونهي چپل منهنجو آهي. هي ته تو نئون آهي نه پوء تو هو وڪڻي وري ٻيو ورتو اڃا هوندو. نه مون ڪونه کنيو آهي. سائين هي ڇا ڪندو آهي هي ڇا ڪندو آهي مسجد مان هي چپل چورائي وري چوندا ڪو الا ڪو آهي ڪو وڏيرو الا ڪيئن ان کي وڃو ڏي. ان لاء پيو چورائي. اي سائين ڇا م چورائين ها. نه نه اهڙي ڳالهه اهڙي ته ڳالهه ڪونهي. سائين ڪنن ٻڌي ڳالهه آهي. ڪنن ٻڌي ڳالهه آهي. اهڙي ته سائين نه نه ڪونهي ڪونهي. تو ته هي جيڪو ڪل ورتو هي ته نئون هي پنهنجو نئون 450 جو هو. ها نه هي ئي ته هو. سائين اهو ڪهڙو؟ هاڻ هيئن اصل ۾ چپل ته هي تو وارو آهي تو هن کي چوري ڪيو آهي. هاڻ هن کي مهرباني ڪري 5 روپيا ڏئي جان ڇڏائي يا 5 مون کي ڏي ته آئون ڳالهه نه کوليان نه ته هتي ڳالهه کولين وڏو ٿيندو ڦڏو. 200 روپيا آئون. نه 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 اڇا مسئلو اهو آهي نه هاڻ بس آئون ٻڌايان ٿو. 5 مٿي وڃ. اصل ۾ هو ائين ٿيو نه بابا اصل ۾ سائين 300 300 سائين 300 200 توهان هن کي پئسا پيا ڏيو مسئلو. اڙي بابا هي اسان جو ذاتي مسئلو آهي. اصل ۾ ڪوڏ ورتا ته فيصلو ڪهڙي پاسي ٺوڪو. سائين معنيٰ پاڻ اوهين ائين فيصلا ڪندا نه حق جو ته فيصلو ئي پوء ڪونه ٿيو. بابا حق پيا ڪريون نه حق پيا ڪريون نه. 300 هينئر ڪيش ٿو ڏيون ته ڇا آهي؟ نه ڪي تو پهرين پنهنجو ڪيو آهي نه پيروڪا ڪونه مليا آهن نه بابا پيروڪو حساب ڪتاب فيصلي کان پوء ئي وٺي لايو. نه نه پوء به ڪونه ڪيش ڏين ٿو ته ٺيڪ آهي نه ته آئون ڳالهه کوليان بابا هي يار تون 2 منٽ ماٺ ته ڪر پوء تون ڪر فيصلا ڏسي پيو فيصلو پيو هلي اسان جي پاڻ ۾ يار. گهڻا آهن گهڻا آهن؟ پورا پورا نه ٻيو پورا آهن. هي ته ڏيڍ ڏيڍ نه نه ڪون بابا واپس سڀاڻي نه بابا ڪون ابا اڙي وٺ ها بس ختم ڪرين ختم ڪريان ها ها اڙي چپل چپلن جهڙا ها چپل جي جوڙي ڪڏهن به فيڪٽري تي هڪڙي ڪون ٺهي آهي هي ته تنهنجي به صحيح ٻڌي ڳالهه آهي ٺيڪ آهي چپل ٺهن ٿا هزارن جي تعداد ۾. بلڪل هيء ڳالهه واهه واري آهي. واهه واري وڻي توکي وڻي نه؟ هي مون کي چپل پيو آهي هي اڄ منهنجو آهي پر اهڙو ئي چپل جي وڏيرو وٺي ٿو ته وڏيري جو آهي. وڏيري جو آهي ها. تون جيڪو تنهنجو چپل وڃائجو آهي ٿي سگهي ٿي ٿي سگهي ته وڏيري اهو چپل ورتو هجي. بلڪل. معنيٰ پنهنجا پئسا ڏئي. بابا ورتو آ. چپل پڌرو وڏيرو هو ڪٿان وجهندو. بابا وڏيرو پاڻ غريب ماڻهو هي مڙئي وڏائي اسان وڏائي آهي پاڻ ۾. تڪبر توبه. تڪبر توبه ٿي سگهي ٿو ته وڏيري هيٺ به هجي. هاڻ چپل چپلن جهڙا ڪونهي. هاڻ هيئن ڪريون ٿا تنهنجو گهڻو ٽيم تو وڌو هو. مون سائين اڃا وڌو ئي ڪو هفتو کن هو. هفتو تو وڌو. تون زاهد هيئن ڪر هيئن ڏس ڳالهه مڙي سڙي آئي آهي توتي جي سڀاڻي توکي ٿاڻي ۾ هڻايون ٿا تڏهن به سائين ڏنڊا ٿا لڳن مار ٿي نڪري هاڻ آئون 450 کي اڌ تي رکان ٿو 225 روپيا توکي هي ڏي ٿو ٻڌي 225 تو ڏئي قصو کي ڪر ختم 225 روپيا پنهنجا وجهي نئون وٺ. نه ٻار وڙهن ٻار وڙهن. مونکي بابا يا ته چيپل کپي يا پئسا مونکي وڏيرو سندس کيسي مان ڀري ڏي. اسين پوء فيصلو ڪو کڻي آياسين. هاڻ موڏي بابا. جڏهن پئسا اسان کي کيسي ۾ ڀرڻا آهن ته وڏيري ڪو آياسين. ڏس نه وڏيرو. جي وڏيرو چئي ٿو ته توکي کڻي آئون 100 کن ڏيان ٿو. 100 نه 100 نه. 100 تون ڏي ٻيا هن کان وٺ 350 وڏيري کان وٺ. نه بابا ڏي بابا 100 مان ڪم ڪونه هلندو 100 مان منهنجي کيسي ۾ آهي 100 روپيا پيل. کير جو سو توکي ٿو ڏيان بس. نه نه کير جو 100 روپيا پوء تون پوء ته تون چوري ڪئي پوء تون چوري مون چوري ڪئي ڪونه جي وڏيرو چئي ٿو فيصلي ۾ مونکي مياري ڪري ٿو ته 100 ڏيان. بابا مون تو تي جيڪا وڏيرو ڪونه ڳالهائيندو آ وڏيرو هروڀرو انهي مسئلن ۾ ڪونه ڳالهائي 225 روپيا هن کي ڏي ابا اڃا هاڻ تون به ڏاهو ٿي. پوء مونکي ٻيا بقايا وڏيري کان وٺي ڏي پوء هن کي چڱو پوء تون ائين ڪر سڀاڻي سڀاڻي اچجي اسان وٽ حويلي تي آئون وڏيري کي پنهنجي حساب سان چوان ٿو 225 توکي هو ڏيندو. بابا ملي ويندا. نه ته وڏيري جو سندس مونکي چيپل لاهي ڏي. اهو وجهندي. ها اهو لاهي ڏي بس. پڄي ٿو وجهي وڏيري لاهي ٿو. نه بابا لاهي ٿو. اڙي مهانگو آهي. خواري پي ٿئي لاهي پوء سڀاڻي ابا وجهه ڏس ڀلا ڏس ڀلا هي پڄي ٿو. وڏيرا ٻيو لاء ٻيو لاء ڀلا او لاء او لاء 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 ڏي لاء ڏي ماڻهو ڇا ڀلي سڀاڻي ڪو ٿو اهڙا ڪم ڪري. وڏيرا لاء ته لاء نه لاء جڏهن چئي ها اهو صحيح آهي بس صحيح آهي. پوء هاڻ توکي بس حق جو فيصلو ٿيو بس حق جو فيصلو حق جو وڏيرا واقعي حق جو فيصلو وڏيرو جيو وڏيرو خوش رکي هي کڻي هي کڻي هي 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 اسان کي ڪونه ٿو کپي نه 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 وڏيري ڪونه بابا هي پنهنجا بابا کڻو هي کڻو ڪيڏ ٻه نمبريون ڪري چپل چوري ائين تو تون مسيت مان هاڻ ٻڌو به ائين نه يار پوء منهنجا 300 به اڇا 300 ڇٽا آئون چا ٻڌ 1200 جو اهو چپل هو. خير آ وري ٻئي چڪر ڪنداسين هاڻ هاڻ تون ٻيهر متان ڪنهن جو چوري يار اڙي 200 واري چپل تو وجهين 1500 روپيا ويا هلا منهنجا. ها ته خير آ وري ٻئي چڪر. پر هاڻي تو هيء ته ڏي مون کي. ڪهڙا؟ يار هاڻي پوء اسان جو ايترو حق به ڪونهي يار 300 رپيا به توکان نه وٺون يار دماغ خراب پيو ڪرين. پوء هي مون تي ڪيئن ٿو الزام هڻي؟ ها صحيح آ صحيح آ. چپل ۽ مون ملي ٿو. وڏيري هينئر فون آئي آ ٿورو بات ڪريو چپ. ته ڇا ڪرڻ کپي؟ بادام بادام دادا ڪچا بادام اڙي کلي ويو. بادام بادام. بادام بادام دادا ڪچا. هي ماتر هينئر بادام بادام. ها اهو.